يا بنت طمنيني عليكي، ليلتك عدت تمام؟ يا بنت اتكلمي وريحيني. ما تتكلمي بقى. اقول لك ايه بس يا حاج؟ ده انا امبارح كنت هموت من الخوف. وربنا كان باين عليكي. طب عارفه والله انا ما نمت طول الليل من قلقي عليكي. بس امانه الله يا حاج، محروس ده طلع طيب وابن حلال قوي. الا قولي لي، هي مراته بقى لها قد ايه ميته؟ بقى لها كده يجي سنتين، وعارفه من ساعتها ما شمش ريحه ست. بس بقول لك ايه، محروس جوزك ده ايده سايبه، انا مربياه وعارفاه. عارفه ده لو كان وعي روحه كان زمانه بنى عماره. ما هو باين. الله اكبر عليه، ده كريم قوي. بس لازم بقى تاخدي بالك منه. انت سنه والتانيه هيبقى عندك عيل ولا عيلين. رتبي حياتك بقى يا حبيبتي. على مهلك عليا شويه يا حاج. انا ما اتجوزتش قبل كده يعني عشان اعرف اللي المفروض واللي مش مفروض يتعمل. انت بس فهميني وانا هنفذ. هقولك